بسم الله الرحمٰن الرحيم تمام تر سنڌ امپلائيز الائنس جا سڀ ورڪر ميمبر عهديدار السلام عليڪم دوستو جيئن ته اڄ 6 آڪٽوبر جي سلسلي ۾ ٺٽي ضلعي ۽ سجاول ۾ تمام وڏي ليول جا شيڊول احتجاج هيا جنهن ۾ مون سان سي جو مرڪزي اڳواڻ سيد سردار علي شاهه صاحب به گڏ آ جڏهن مان ٺٽي پهتس ته اتي مون سان سيڪريٽري جي اي ۽ چيف سيڪريٽري سنڌ ڳالهايو ته توهان اچو توهان کي اسان دعوت ٿا ڏيون توهان سان ڳالهين ڪرڻ لاء تيار آهيون توهان جا معاملا ٻڌنداسين ۽ حل ڪنداسين مون پهريان ئي ڪلهه کان وٺي چيو هو ته C chief minister Sindh ۽ chief secretary کان هيٺ ڪنهن سان به ڳالهه نه ٿيندي ته دوستو مون کي اهو رٽن ۾ ليٽر ملي ويو آهي ۽ اسان ٽاڪس ڪاميٽي جا نالا به ڏئي ڇڏيا آهن ۽ انشاء الله تعالي سڀاڻي سنڌ گورنمينٽ سان اسان جون ٽاڪس آهن پر 6 آڪٽوبر وارو سلسلو پنهنجي جاء تي آهي ڳالهيون ڪهڙي به صورت ۾ ٿينديون ته مان وري توهان جي سامهون اچي ويندم ۽ ڪوشش ڪنداسين توهان جي مشاورت سان هلنداسين انشاء الله مسئلا حل ٿيندا نه ٿيڻ جي صورت ۾ اسان جو شيڊول ايز it is آهي تنهن جي ڪري توهان جيڪي به اسان جا ورڪر آهو لوڪل قسم جا جيڪي ليڊر آهو سڀني تنظيمن جا توهان پنهنجي هوم ورڪ پنهنجي تياري ۾ رهو ۽ انشاء الله تعالي سڀاڻي شام وري توهان سان لائيو اچي وينداسين thank you Jeay Sindh employees alliance.